ڊاڪٽر ادل سومري صاحب کي گذارش آهي ته هو اچي ۽ اڄوڪي هن مشاعري جي صدارت ڪري. هن مشاعري ۾ مهمان خاص آهي امداد حسيني صاحب. جي مان خواب هجان، پل سڀئي ترسان، تنهنجن نيڻن ۾. آئي آهي او پرين، ايڏي جوت ڪٿان، تنهنجن نيڻن ۾. امداد حسيني صاحب سنڌي شاعري جو جديد سنڌي شاعري جو تمام وڏو نالو ۽ حوالو. ۽ هن مشاعري جي ٻي مهمان خاص تنوير انجم صاحبه. ۽ اسان جي هن مشاعري جي اعزازي مهمان آهي سحر امداد. ان کان پوء مان گذارش ڪيان ٿي اسان جي اعزازي مهمان مريم مجيدي صاحبه کي. ۽ گڏوگڏ مان اياز گل صاحب کي گذارش ڪندس ته اسٽيج تي اچن. ۽ ان سان گڏ اسان جي خوبصورت شاعره روبينا ابڙو لاڙڪاڻي مان ڪهي آئي آهي هن مشاعري ۾ اسان جي اعزازي مهمان آهي. مان گذارش ڪندس احمد سولنگي صاحب جن کي ته اسٽيج تي اچن. احمد سولنگي صاحب. احمد سولنگي پڻ سنڌي نظم جو خاص طور تي تمام سهڻو شاعر. احمد سولنگي کي گذارش آهي ته هو مٿي اسٽيج تي اچي ۽ مهمانن سان اچي ويهي. ۽ ماما جمن دربدر. ماما جمن دربدر کي مان چوندس ته اسٽيج تي اچن. وحيد نور صاحب کي مان چوندس هن مهل آيا آهن ته اسٽيج تي اچن. ڪراچيء مان خاص طور تي آيا آهن وحيد نور صاحب. ۽ ان کان پوء مان ان شاعر کي گهرائيندس جيڪو هزارين ڄامشوري مان پڙهي ويندڙ دلين ۾ ڌڙڪندو آ ته سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿي وڃي، ڄامشوري جو ڄڻ سو پٿر ٿيو وڃي. حليم باغي صاحب. حليم باغي صاحب جنهن کي اسان سنڌ جي جوانيء جو شاعر به چوندا آهيون، ڀلي ته هو پاڻ پوڙهو ٿي وڃي پر هن جا جذبا جوان آهن. هڪڙي ڳالهه آهي ته شاعر ڪڏهن به پوڙها ڪونه ٿيندا آهن نه شاعري پوڙهي ٿيندي آهي. مان ايوب کوسي صاحب کي گذارش ڪندس ته اسٽيج تي اچن. ايوب کوسو صاحب. ۽ ان سان گڏوگڏ مختيار ملڪ صاحب کي به مان گذارش ڪندس ته اسٽيج تي اچن. آسي زميني صاحب کي گذارش ڪنداسين آسي زميني صاحب. ان سان گڏوگڏ وسيم سومري صاحب کي گذارش آهي ته اسٽيج تي اچن. ريحانه چنڙ کي مان گذارش ڪندس ته اسٽيج تي اچي ۽ گلبدن جاويد مرزا کي مان گذارش ڪندس ته اسٽيج تي اچي. مور ٽهوڪا ڪن جتي، مان ات هوندو سانء، مون کي ياد ڪجانء، جڏهن وسن مينهڙا. ۽ لاهور مان پنجاپي زبان جو خوبصورت شاعر اعظم ملڪ صاحب لاهور مان آيا آهن خاص طور تي مان کين گذارش ڪندس ته اسٽيج تي اچن. ملتان کان به اسان کان سرائيڪي زبان جو شاعر مدثر آيل آهي مان کيس گذارش ڪندس ته اسٽيج تي اچي. هن مشاعري جي شروعات اسان هن مشاعري جي مهمان خاص امداد حسيني صاحب سان ڪنداسين. سائين اياز جي لاء هڪ نظم آهي، ان جو عنوان آهي يارن جي ياد. جنهن ۾ رشيد، تنوير ۽ اياز کي مون ياد ڪيو آهي. رشيد، تنوير، اياز هو ۽ گلاب ها لان ۾. هٿن ۾ ڀريل هئا جام، چاندني هئي. رشيد تنوير اياز هو ۽ گلاب ها لان ۾ هٿن ۾ ڀريل هئا جام، چاندني هئي. ڀريل هئو هانء ڳالهڙين جا هزارها ڀرت سهس رنگي سمي جي گج تي ڀري ڇڏياسين. ۽ سنڌ جي جيئن ڳالهه نڪتي ته خوف خطرا ڌرم ڪرم سڀ پري ڇڏياسين. واه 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 سنڌ جي جيئن ڳالهه نڪتي واه واه واه. جيئن ڳالهه نڪتي ته خوف خطرا ڌرم ڪرم سڀ پري ڇڏياسين. اياز محفل منجهان اٿي ويو ته جام اونڌا ڪري ڇڏياسين. واه سائين واه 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 واه. ۽ سنڌ جي ڳالهه جيئن نڪتي ته خوف خطرا ڌرم ڪرم سڀ پري ڇڏياسين. اياز محفل منجهان اٿي ويو ته جام اونڌا ڪري ڇڏياسين. واه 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 واه. مگر گلابي سڳنڌ آهي اڃا هوا ۾. مگر گلابي سڳنڌ آهي اڃا هوا ۾. خمار آهي اڃا فضا ۾. رشيد جا ٽهڪڙا ٻرن ٿا اڃا ڪنن ۾، اڃا ته آ چاندني فضا ۾. واه واه. رشيد جا ٽهڪڙا ٻرن ٿا اڃا ڪنن ۾، اڃا ته آ چاندني صدا ۾. وائي آهي. اسان جي سنڌي شاعريء جي روايت اها آهي ته اسان جي شاعريء جي جو هيرو عورت آهي. سورمي جيڪا آهي اها ئي اصل ۾ سورمو آهي. ته مون هن نظم هن وائيء ۾ انهن سورمين کي ياد ڪيو آهي سنڌ جي حوالي سان ۽ مائي جندوء جو به هن ۾ حوالو اچي ويو آهي. تنهنجي هوڏ ڀري آ لوڏ، لکن جي راڻي او سنڌياڻي. تنهنجي هوڏ ڀري آ لوڏ، لکن جي راڻي او سنڌياڻي. سنڌو ڪيئن سڪائي سگهندا، جيسين تنهنجي اک ۾ پاڻي، راڻي او سنڌياڻي. تنهنجو روپ سروپ اهو ئي، سج ڪري جيڪو به سڀاڻي. تون ته سهاڳڻ ڀاڳڻ تنهنجي نڪ ۾ نٿ نٿ ۾ ڏاڻي، پوک پچي وئي جھار اچي وئي، اٿ وارو ڪر کڻ کانڀاڻي، راڻي او سنڌياڻي. لاڏل سونل ٻاگھل مارل سون سريکي سگھڙ سياڻي، جنني پورهيت اوڏڻ سانئڻ تون آرياڻي تون هارياڻي، جيڏي سرتي سندئي سرشٽي تون ڌرتيء جي ڌيء ڌياڻي، ليکڪ لکندو جندو تنهنجي سونن اکرن سان آکاڻي، راڻي او سنڌياڻي، تنهنجي هوڏ ڀري آ لوڏ. واه سائين واه. غزل هڪڙو ٻڌايان ٿو. رات توکان سوا وري آئي. رات توکان سوا وري آئي. رات توکان سوا وري آئي. واه. پاڻ کي هانء تي ٻري آئي. واه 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 واه. رات توکان سوا وري آئي. پاڻ کي هانء تي ٻري آئي. سار تنهنجي به ساهه جان آهي. هاڻ آئي وئي وري آئي. سار تنهنجي به ساهه جان آهي. هاڻ آئي وئي وري آئي. توکي مون کان ۽ مون کي توکان سوا ڪانه سرڻي هئي سري آئي. مارويء جو متان ملير وٺو، مارويء جو متان ملير وٺو، هير ڏکڻ ڪنان ٺري آئي. سون ميڙيو ۽ ڪنهن کنئي چاندي، پنهنجي سر برهه جي ڀري آئي. لڙڪ کي لفظ سر ڪيم سڏڪو، شڪر امداد پت پري آئي. واه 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 واه. سائين آخر ۾ هڪڙو نظم. هڪ اماوس ۽ مٿان جھڙ به جھڙن جهڙو جھڙ. رات ڪيڏي نه ڊگھي ڪٺ ۽ ڪاري هئي دوست. چنڊ تارو نه ڪو ڏيئو ۽ نه ڪو ٽانڊاڻو. رات مس ڪپڙيء جيان اونٿري ڪنهن ٻار پني تي کڻي هاري هئي دوست. مون مگر آخري سگريٽ به ٻاري هئي دوست. مون مگر آخري سگريٽ دکائڻ ڪارڻ ٻاٽ ۾ آخري تيلي به ته ٻاري هئي دوست. ان سمي ايء سچائي ٿي اجاگر مون تي جند پياري هئي پر سنڌ به پياري هئي. واه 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 جند پياري هئي مگر سنڌ به پياري هئي. ان سمي ايء سچائي ٿي اجاگر مون تي، جند پياري هئي پر سنڌ به پياري هئي دوست. ۽ تڏهن پرهه پکيئڙن جي مٺي لات ٻڌم، ٻانگ مسجد ۾ ٻري، سنک وڳا مندر ۾، ٻار سنڀرڻ لڳا اسڪول جي لئه گهر گهر ۾، پهريان هوريان پوء چٽا ٿيا آواز. ري پڇي پوء گهٽين ۾ ويون گهلنديون هيرون ۽ چٽيون ٿي ويون در جون ۽ درين جون سيرون. مهرباني. واه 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 واه. هاڻي اسان ڪراچي کان آيل پنهنجي مهمان شاعره محترمه ثمينه واحد کي گذارش ڪنداسين ته هوء اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. جيئن اسان جي سنڌ جو اڄ ڪلهه ماحول هلي پيو مان ان جي اڪارڊنگ هڪڙي منهنجي پراڻي پوئٽري آ مان پڙهڻ چاهيندم. تون ٿو چوين مرڻ کان بهتر آهي سڏڪي سڏڪي جيئڻ به. تون ٿو چوين مرڻ کان بهتر آهي سڏڪي سڏڪي جيئڻ به. ها بهتر هوندو ۽ تو لاء هوندو ان لاء جو تون مرد آهين. بهتر هوندو ۽ تو لاء هوندو ان لاء جو تون مرد آهين. هن قيد خاني کي جنهن کي تون گهر سڏين ٿو، اڪثر هن کان ٻاهر رهين ٿو. هن قيد خاني کي جنهن کي تون گهر سڏين ٿو، اڪثر هن کان ٻاهر رهين ٿو. آزاد فضا ۾ ساهه کڻين ٿو ۽ مان ۽ مان هن قيد خاني ۾ بند رهان ٿي. پنهنجن سورن ۾ پاڻ ڪڙهان ٿي. توسان به شڪايت ڪونه ڪيان ٿي. شڪايتون ته گهڻيون آهن مون کي توسان ۽ تنهنجي سماج سان. شڪايتون ته گهڻيون آهن مون کي توسان ۽ تنهنجي سماج سان پر جي شڪايت ڪيان ٿي ته ڪميڻي سڏجان ٿي. جي شڪايت ڪيان ٿي ته ڪميڻي سڏجان ٿي، جي تنهنجي بند خانه لتاڙي ٻاهر نڪران ٿي ته ڪاري ڪري ماري وڃان ٿي. جي تنهنجا بند خانه لتاڙي ٻاهر نڪران ٿي ته ڪاري ڪري ماري وڃان ٿي. ٻين لاء ته پيارل ٺهيو، مان ته پنهنجي لاء به ساهه ڏکيو کڻان ٿي. ٻين لاء ته پيارل ٺهيو، مان پنهنجي لاء به ساهه ڏکيو کڻان ٿي. پوء تون ٿو چوين مرڻ کان بهتر آهي سڏڪي سڏڪي جيئڻ. مهرباني ٻڌڻ لاء. اياز جي انهن سٽن سان اسان سجاد ميراڻي کي سڏينداسين جيڪو اسٽيج جي قريب پهچي چڪو آهي. گهاڙوء گهڙيو ڪون ڳهڙو تنهنجي ڳل جيئن سورٺ توتان ڇو نه ور ور مان واريو وڃان. سنڌي ٻولي جو خوبصورت شاعر سجاد ميراڻي. دلدار وڏي شيء آ، ها پيار وڏي شيء آ، ماڻهو ته مٽيء جو آ، ڪردار وڏي شيء آ. واه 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 واه. غزل جا ٻه ٽي بند آهن ته اڻ تارون ٿو تاري مون کي، اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي. اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي، جي هو مون ڏي ڪين اچي ٿو. جي هو مون ڏي ڪين اچي ٿو، کيس چئوس پوء ماري مون کي. جي هو مون ڏي ڪين اچي ٿو. کيس چئوس پوء ماري مون کي. کيس چئوس پوء ماري مون کي. اندر مان اونداهه ڪڍڻ لئه، پاڻ ٻري يا ٻاري مون کي. اندر مان اونداهه ڪڍڻ لئه. اونداهه ڪڍڻ لئه، پاڻ ٻري يا ٻاري مون کي. خود کي جي هو ڏسڻ ٿو چاهي. خود کي جي هو ڏسڻ ٿو چاهي، هڪ دفعو ڪو نهاري مون کي. اهڙو پيار ڪين ٿو گهرجي، اهڙو پيار ڪين ٿو گهرجي، پاڻ کلي ۽ روئاري مون کي. اهڙو پيار ڪين ٿو گهرجي، پاڻ کلي ۽ روئاري مون کي، اڻ تارون ٿو تاري مون کي، ڪيئن ڪندو ڪناري مون کي. مهرباني. توهان سڀني جي زوردار تاڙين ۾ ميڊم سحر امداد. ٻانهياري منهنجي نظ گيت جو عنوان آهي ۽ اهي اسان جي جيڪي به هتي نياڻيون، ڀينرون، ڌيئرون، مائرون انهن سڀني کي مان ارپيان ٿي اهو پنهنجو گيت. هو گورل تنهنجا اباڻا ساهه سباڻا جڳ جڳ جيئن وو. هو ڀورل تنهنجا ماڻهو مڙ موچارا، جيء جيارا، سهڻا پيارا، کير ۽ کنڊون پيئن وو. هو جي ڏل، تنهنجا مٺڙا ماروئڙا، جهانگيئڙا ۽ سانگيئڙا، شل ٿانئيڪا ٿين وو. هو سهڻل، تنهنجي ديس جون سندر ناريون، بولن واريون ٻانهياريون، ڏونرا ڏاڻ ڏينهن وو. اها دعا هئي. نظم آهي منهنجو هڪڙو ميري اک. روح چپ چاپ ڪيڏي عرصي کان ڌيمي ڌيمي ڍڳي رهيو آهي. جسم آهي ٻري رهيو آهي. آڱريون سرد، ذهن سن آهي. آڱريون سرد، ذهن سن آهي. منهنجي اکين اڳيان قضا ته ڏسو. هاء ڪيڏي نه بي حيائي سان. هر کڄيل ڳاٽ تي ڏسو ان جي اک ميري کڄي رهي آهي. هر کڄيل ڳاٽ تي ڏسو ان جي. اک ميري کڄي رهي آهي. ڪيڏا ڪونڌر ڪهي رهي آهي. سڱ وانگي لڙي رهي آهي. ڪارو ڪاريء جي ڪٿ بهاني سان. ڪارو ڪاريء جي ڪٿ بهاني سان. ڪٿي ڪوڙي سچي فساني سان. ڪٿ قبيلي جي جنگ جي نالي. ڪٿي بي شرم شرم جي نالي. ڪٿي مذهب ۽ ڌرم جي نالي. ڪيڏي ويڙهاند ٿي رهي آهي. ڪٿي مذهب ۽ ڌرم جي نالي. ڪٿي بي شرم شرم جي نالي. ڪيڏي ويڙهاند ٿي رهي آهي. انڌ جي راند ٿي رهي آهي. سنڌ ڪاڏي وڃي رهي آهي. سنڌ ڪاڏي وڃي رهي آهي. ۽ هاڻي مان ان شاعر کي سڏيان ٿو جنهن شاعر جڏهن پنهنجو پهريون شعري مجموعو آندو ته ان جو نالو به چاندني تو سوا نه ٿيندي رکيو. سنڌي ٻوليء جو نهايت ئي سهڻو شاعر جيڪو ڏسڻ ۾ به سهڻو آهي، مسرور پيرزادو، کيس گذارش آهي ته اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. مسرور پيرزادو. شروع ۾ هڪڙو اياز اي محبت ۾ هائيڪو پڙهندي شيخ اياز ڄاتم ڪيڏو آ وڏو اکرن جو آواز. هڪڙو غزل آ گهڻا نوجوان ويٺا آهن ان حوالي سان. نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان. نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان. ٿيس مان تون ۽ تون ڀي مان محبت ٿي وئي توسان. واه واه مسرور واه. نه چاهيندي به او جانا محبت ٿي وئي توسان. ٿيس مان تون ۽ تون ڀي مان محبت ٿي وئي توسان. جتي ڪاوڙ ڪرڻ گهرجي اتي ڀي پيار ٿو ڪريان. رسڻ بدران پيو پرچان محبت ٿي وئي توسان. جتي ڪاوڙ ڪرڻ گهرجي اتي ڀي پيار ٿو ڪريان. رسڻ بدران پيو پرچان محبت ٿي وئي توسان. ڪڏهن ٿو باهه جيئن ڀڙڪان، ڪڏهن برسات جيئن برسان، ڪڏهن روميء جيان رقصان، محبت ٿي وئي توسان. واه واه وڏي واردات ڪري ڇڏي تا. ڪڏهن ٿو باهه جيئن ڀڙڪان، ڪڏهن برسات جيئن برسان، ڪڏهن روميء جيان رقصان، محبت ٿي وئي توسان. نه ڏسندي ڀي ڏسان توکي، نه ٻڌندي ڀي ٻڌان توکي. مهرباني امداد صاحب. نه ڏسندي ڀي ڏسان توکي، نه ٻڌندي ڀي ٻڌان توکي، نه ملندي ڀي ملان توسان، محبت ٿي وئي توسان. واه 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 واه. نه ڏسندي ڀي ڏسان توکي، نه ٻڌندي ڀي ٻڌان توکي، نه ملندي ڀي ملان توسان، محبت ٿي وئي توسان. ڏسڻ چاهيان، کلڻ چاهيان، رڳو توسان ملڻ چاهيان. واه واه. ڏسڻ چاهيان، کلڻ چاهيان، رڳو توسان ملڻ چاهيان، پرينء کي چنڊ هي چئجان، محبت ٿي وئي توسان. واه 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 واه. ڏسڻ چاهيان، کلڻ چاهيان، رڳو توسان ملڻ چاهيان، پرينء کي چنڊ هي چئجان، محبت ٿي وئي توسان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. لڇان لوچان پچان پڄران، محبت ٿي وئي توسان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. لڇان لوچان پچان پڄران، محبت ٿي وئي توسان. اوهان جي اڃ ايڏي آ، سمندر سرڪ ٿو ڀانيان. لڇان لوچان، پچان پڄران، محبت ٿي وئي توسان. نه چاهيندي به او جانان، محبت ٿي وئي توسان. ٿيس مان تون ۽ تون ڀي مان، محبت ٿي وئي توسان. اياز چيو ته رات تارن ڀري اڀ هيٺان نه سمهه. رات تارن ڀري اڀ هيٺان نه سمهه، ستارا ڏسي ياد ايندئي سڄڻ. ۽ هاڻي مان عوامي شاعر گدا خاصخيلي کي چوندس ته اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. ان سان گڏوگڏ احمد سولنگي صاحب، امر اقبال ۽ علي آڪاش کي چوندس ته اسٽيج تي اچن. هر ٺڪر کي، هر ڀتر کي، هر پٿر کي ويچار ٿي ويو آ. هر ٺڪر کي، هر ڀتر کي، هر پٿر کي ويچار ٿي ويو آ. ڪارونجهر جي هر هڪ ڇپ ۾ لاڳيتو تڪرار ٿي ويو آ. هر ٺڪر کي، هر ڀتر کي، هر پٿر کي ويچار ٿي ويو آ. ڪارونجهر جي هر هڪ ڇپ ۾ لاڳيتو تڪرار ٿي ويو آ. آهن دانهن اوڇنگارن ۾، آهن دانهن اوسارن ۾، ڪنڌ کڻي به ڪين سگهن ٿا. شايد تنهنجي جذبن کي ڪو گردن ٽوڙ بخار ٿيو. واه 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 شايد تنهنجي جذبن کي ڪو گردن ٽوڙ بخار ٿي ويو آ. هو ڪوتائون قبر تي ۽ گلن جون چادرون راڳي. هو ڪوتائون قبر تي ۽ گلن جون چادرون راڳي. تنبوري تار تي ٿيئڙا جنهين جا گيت ويراڳي. هو ڪوتائون قبر تي ۽ گلن جون چادرون راڳي. تنبوري تار تي ٿيئڙا جنهين جا گيت ويراڳي. ٽي چوٿايون عمر جون، ٽي چوٿايون صديء جون عمر جنهن هئي تڙپندي تياڳي. هو جايو آيو جنهن طرف کان هو وٺي ويو واٽڙي ساڳي. واه سائين واه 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 واه. ٽي چوٿايون صديء جون عمر جنهن هئي تڙپندي تياڳي. هو آيو جنهن طرف کان هو وٺي ويو واٽڙي ساڳي. سچي پنڌ جو مسافر هو سچائي سان وڃي مليو. ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. مجازي مامرن کان ۽ حقيقي داستان تائين، هو شاعر سنڌ جيڏو هو قداور ڪهڪشان تائين، ويو خوشبو ڦهلائي زمين کان آسمان تائين، ڪيائين سرحدون طئي سڀ مڪان کان لامڪان تائين. واه سائين واه. مجازي مامرن کان ۽ حقيقي داستان تائين، هو شاعر سنڌ جيڏو هو قداور ڪهڪشان تائين، ويو خوشبو ڦهلائي زمين کان آسمان تائين، ڪيائين سرحدون طئي سڀ مڪان کان لامڪان تائين، اماسن کي ڇڏي اوريان سهائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. ڪوي پنهنجا قدم سوري عدم ۾ پير جو پاتو. ڪوي پنهنجا قدم سوري عدم ۾ پير جو پاتو. سموري ڀونء ڀل ڀڙڪي پئي لي سياٽو لرزشن لاتو. پکين پئي پاڻ ۾ اوريو نه اوراڻن کي ڪنهن ڄاتو. پرهه ويلي ٽٽو جنهن جي جسم کان روح جو ناتو. پکين پئي پاڻ ۾ اوريو نه اوراڻن کي ڪنهن ڄاتو. پرهه ويلي ٽٽو جنهن جي جسم کان روح جو ناتو، ڪري انياء کان اولو نيائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. خبر ڪهڙي جنم ڪهڙي ۾ هن جي واپسي ٿيندي. خبر ڪهڙي جنم ڪهڙي ۾ هن جي واپسي ٿيندي. اسان جي ديس جي حالت ڇا اڄ کان وڌ بري هوندي؟ خبر ڪهڙي جنم ڪهڙي ۾ هن جي واپسي ٿيندي. اسان جي ديس جي حالت ڇا اڄ کان وڌ بري هوندي؟ تڏهن وري ساڳين هٿن سان ڏک قلم جي نوڪ موکيندي. وري ساڳن هٿن سان ڏک قلم جي نوڪ موکيندي، تڏهن ڪاپائتي چرخي کي چوري پنهنجي منهن چوندي. تڏهن ڪاپائتي چرخي کي چوري پنهنجي منهن چوندي، غلامي دور جو باغي رهائي سان وڃي مليو، ننڍي کنڊ جو وڏو شاعر ڀٽائي سان وڃي مليو. او ڀٽائي عالم برزخ جي مسند تان لهي، اچ ديس پنهنجي تي ڪهي. هن جڳ جي پرڪارن کي ڏس ۽ پنهنجي ڪردارن کي ڏس، ڪردار جيڪي تو رسالي ۾ کنيا توهان لاء. او ڀٽائي عالم برزخ جي مستان تان لهي اچ ديس پنهنجي تي ڪهي. هن جڳ جي پرڪارن کي ڏس ۽ پنهنجي ڪردارن کي ڏس، ڪردار جيڪي تو رسالي ۾ کنيا. ها انهن جي روح تي راڪاس رانڀوٽا هنيا. ڪردار جيڪي تو رسالي ۾ کنيا ۽ ها انهن جي روح تي راڪاس رانڀوٽا هنيا. سموري ڀونء ڀيلاڙو رليل پيرن جا ڇورا ڏس، ڪي پنهنجي. سموري ڀونء ڀيلاڙو رليل پيرن جا ڇورا ڏس، ڪي پنهنجي ذات جا سيد سڳورا ڏس، پراٽو تي چڙهي هلي آ پنڻ لاء ۽ مريدياڻيون تڪڻ لاء او ڀٽائي عالم برزخ جي مسنا ٿا لهي اچ ديس پنهنجي تي ڪهي. سموري ڏک ڏيهه تان ڏک درد جا زنجير ٽوڙي وڃ. هوا جي رخ کي موڙي وڃ. سموري ڏيهه تان ڏک درد جا زنجير ٽوڙي وڃ. هوا جي رخ کي موڙي وڃ. هزارين ڪامڻيون ڇا ۾ غريبان جي صحن ۾، ۽ پيا هٿ ڪيترا تن لئه ڪهاڙين جي ڳنن ۾. هزارين ڪامڻيون ڇا ۾ غريبان جي صحن ۾، ۽ پيا هٿ ڪيترا تن لئه ڪهاڙين جي ڳنن ۾. ڦوهه جواني ۾ آ ڪنهن کان زندگي رسجي وئي. مهرباني توهان ڪا جي ڪمهلي ڪونج تمام ڪٿ گهڻي ڪسجي مهرباني وئي. توهان جي تمام گهڻي مهرباني. هاڻي مان گذارش ڪيان ٿي مسافر هاليپوٽو. صاحب. نظم پيش آهي. مون گلابن جو بدن ناهي چميو. مون گلابن جو بدن ناهي چميو. مون ستارن کي چمي ناهي ڏني. مون نه بخمل تي سمهڻ جي آس ڪئي. مون نه ململ کي ڪڏهن ڀاڪر وڌو. مون سنڀاليو هوش کي آهي جڏهن. مون غريبيء تي هتي گهاڻا ڏٺا ۽ اٻوجهن تي اڀا ٿاڻا ڏٺا. مون هتي تعصب ڏٺو حاسد ڏٺا. پوء به مون احساس جي ڳولها ڪئي. مون کي روين کان تکا ڪاوا مليا. مون سدائين جيء چئي جهيرون سٺيون. مون سدائين جيء چئي جهيرون سٺيون. مون سدائين هانء تي ٽانڊا سٺا. مون پراوا سور به پنهنجا ڪيا. مون پراوا سور به پنهنجا ڪيا، سادگيء تي مون سدا سجدا ڏنا. سادگيء تي مون سدا سجدا ڏنا، مون ته رشتن کان رڳو بدشد ٻڌو. مون ته رشتن کان رڳو بدشد ٻڌو، مون سوين الزام پنهنجي سر کنيا، تن خطائن جي سزا مون کي ملي، جن خطائن جي نه مون کي ڄاڻ ڪا. جن خطائن جي نه مون کي ڄاڻ ڪا. بدمزاجيء کان سدا پاسو ڪري، مون سهپ جو بار سيني تي کنيو. لوڪ لهجن ۾ کڻيو ڀالا وتي، روز زخمن تان ڪڻيون لاهيو ڇڏي. دل رهي منهنجي نرم اهڙي ته آ، روز اخبارون پڙهيو رويو ڏينهن. روز اخبارون پڙهيو رويو ڏينهن، درد دريا تار ٿو تن ۾ وهي. جيئن نظر جو ٻار ٿو تن ۾ لهي. ڪٿ وڻن ۾ لاش ٿو ٽنگيل ڏسان، ڪٿ وري ڪو ڀاء ماري ڀيڻ ٿو. ڪا سڄو سرخي چوي ٿي ڏس پڙهي، بک وگهي ڪو پيء کپائي ٿو ٻچا. ڪا خبر ريهون ڪريو چهٽيو پوي، ڪو هوس جي باهه ۾ وحشي انڌو ٿو گلابن جون ڪليون پاڙا پٽي. ٿو گلابن جون ڪليون پاڙا پٽي، ڪو ته اهڙي ڪاهه کي آ ڏو اچي، ڪئين حياتيون ٻار ۾ آهن ٻڌيون، سا ٿا مسيحا زهر ورڇيندا وتن، ٿي ڏين مان خون جي بدبوء اچي، ساهه جي ٻوساٽ ڪو ڪيسين سهي، ۽ نمرتا روز ٿي تڙپيو مري. ۽ نمرتا روز ٿي تڙپيو مري، پر نه ٿي انصاف ۾ لرزش اچي، ڇو انڌيرن کان پڇا ڪائي نه آ، بي وسيون منهنجون کلي مون تي پيون، ڇا ڪندين منهنجي قلم مون کان پڇو. ڇا ڪندين منهنجي قلم مون کان پڇو، نيٺ هڪڙو فيصلو ڪرڻو پيو، پاڻ ۾ مون پاڻ کي ماري ڇڏيو، پر ندامت مون متان روئندي رهي. پر ندامت مون مٿان روئندي رهي ۽ وڏا واڪا ڪري چوندي رهي، ڪو ته ظلمت جي پکين کي ٽاهه ڏي، ڪو مسافر قوم کي ساڃاهه ڏي. هيء حقيقت حال جي آهي سچي، ڪو ٻڌائي ڪيئن ڪجي ڪا دل لڳي، سور ڌرتيء جو سمائي ساهه ۾، ڪيئن صنم جي ٻانهن تي سمهجي ڀلا. سور ڌرتيء جو سمائي ساهه ۾، ڪيئن صنم جي ٻانهن تي سمهجي ڀلا، ڪيئن ڀلا ڪو گيت لکجي چاهه ۾، ها اهو ئي سوز سيني ۾ رکي، مون گلابن جو بدن ناهي چميو، مون ستارن کي چمي ناهي ڏني. مهرباني. روحل قاري صاحب کي گذارش آهي. نظم آهي هڪڙو، ان جو عنوان آهي گمشده دل. ڪا ڇلر ڪا ڇلر ڇٽ نه هئي، ساهه کي سٽ نه هئي. ڪا ڇلر ڇٽ نه هئي، ساهه کي سٽ نه هئي. ماپ ۾ تور ۾ هو ڪٿان گهٽ نه هئي. هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. ڪا ڇلر ڇٽ نه هئي، ساهه کي سٽ نه هئي، ماپ ۾ تور ۾ هوء ڪٿان گهٽ نه هئي، هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. هن به پاڻي مٿان هو ملڻ کي لکيو، مون به واري مٿان هو وڇوڙو اڏيو. هن به پاڻي مٿان هو ملڻ کي لکيو، مون به واري مٿان هو وڇوڙو اڏيو، هن به مون سان رکي آ روش هي بيهوش، پر کليو ئي رهيس آئون خانه بدوش. هن به مون سان رکي هن به مون سان رکي آ روش هي بيهوش، پر کليو ئي رهيس آئون خانه بدوش، ناولن کان رهيل ڪا ڪهاڻي ٿو گهران. ناولن کان رهيل ڪا ڪهاڻي گهران، ڀنور ٿيس باغ جو هڪڙي راڻي گهران. ناولن کان رهيل ڪا ڪهاڻي گهران، ڀنور ٿيس باغ جو هڪڙي راڻي گهران. حيدرآباد جي شهر ۾ پئي رهي، نانگ جي وات ۾ زهر ۾ پئي رهي. حيدرآباد جي شهر ۾ پئي رهي، نانگ جي وات ۾ زهر ۾ پئي رهي. هن ته. حيدرآباد جي شهر ۾ پئي رهي، نانگ جي وات ۾ زهر ۾ پئي رهي، هن تي اختيار ايئن، منهنجو ايئن هيج هئي، مون مان خطرو هيس، منهنجي لينگويج هئي. هن تي اختيار ايئن، منهنجو ايئن هيج هئي، مون مان خطرو هيس، منهنجي لينگويج هئي، ايتري چٽ نه هئي، ۽ صفا ڄٽ نه هئي، ماٺ هئي. ايتري ڄٽ نه هئي ۽ صفا ڄٽ نه هئي، ماٺ هئي، ڇو ڀلا ڪا به آهٽ نه هئي، هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. منظرن کي مليل هن وٽان موٽ هئي، هو جڏهن هئي هتي هو عمرڪوٽ هئي. منظرن کي مليل هن وٽان موٽ هئي. هو جڏهن هئي هتي هو عمرڪوٽ هئي. سج کان مون پڇيو، سا گهٽي تو ڏٺي؟ منهنجي ماسات تنهن ۾ مٺي تو ڏٺي؟ سج کان مون پڇيو، سا گهٽي تو ڏٺي؟ منهنجي ماسات تنهن ۾ مٺي تو ڏٺي؟ چنڊ کي مون چيو، بيهه گهر ٿو هلان، تنهنجي آڱر جهلي آئون ٿر ٿو هلان. واه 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 تنهنجي آڱر جهلي آئون گهر ٿو ٿر ٿو هلان واه. چنڊ کي مون چيو بيهه گهر ٿو هلان، تنهنجي آڱر جهلي آئون ٿر ٿو هلان، منهنجي دريا سندا هئا انوکا ئي يار، ڪوٽڙي جين رهي ڪنڌ تي هو سوار. منهنجي دريا سندا هئا انوکا ئي يار، ڪوٽڙي جين رهي ڪنڌ تي هو سوار، اوپري ۽ الڳ مون ۾ ايڏو ڦري، هو مٽيارين سندي سانوري ڇوڪري، ڇو ڀلا؟ اوپري ۽ الڳ. توهان ته ڪو به شهر ڪونه ڇڏيو، اڃا به چئو ٿا هڪڙي آ. اڃا ته رهي ٿي سنڌ تان ٻڌو. اوپري ۽ الڳ مون ۾ ايڏو ڦري، هو مٽيارين سندي سانوري ڇوڪري، ڇو ڀلا؟ ڍٽ نه هئي، ڪو به ڪونڀٽ نه هئي، هئي دلو هو سڪل، کل نه هئي، کٽ نه هئي، هئي ڪٿي دل سندس، رات هن وٽ نه هئي. آخري بند آهي. هوء به تلوار هئي ۽ تکي ڌار هئي، مون وٽان وئي هلي، مون منجهان پار هئي. هوء به تلوار هئي ۽ تکي ڌار هئي، مون وٽان وئي هلي ۽ مون منجهان پار هئي. منهنجي همٿ کي داد ڏيو، آئون پنهنجي گهر واريء جي اڳيان اهي نظم پيو پڙهان. ٺيڪ. هوء به تلوار هئي ۽ تکي ڌار هئي، مون وٽان وئي هلي، مون منجهان پار هئي، منهنجي هڪ هڪ ڪنڊن سان سڇل شام هئي، هوء مگر هئي گلاب، هوء ٽنڊو ڄام هئي. واه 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 واه. منهنجي هڪ هڪ ڪنڊن سان سڇل شام هئي، هوء مگر هئي گلاب، هوء ٽنڊو ڄام هئي، انتظاري به ائين بي قراري ڀلي هئي سٽي گيٽ جي هڪڙي سوڙهي ڳلي. انتظاري به ائين بيقراري ڀلي هئي سٽي گيٽ جي هڪڙي سوڙهي ڳلي اڄ سپر هاء وي پئي هوا کي چيو منهنجو ڦاٽڪ وڃي پيو مسافر ڇڏيو. اڄ سپر هاء وي پئي هوا کي چيو منهنجو ڦاٽڪ وڃي پيو مسافر ڇڏيو. ڪيئن سلاطين جي هاڻ ماني وڻي ڪيڪ جهڙو ڪريل ڪوپ مان شل کڻي. ڪيئن سلاطين جي هاڻ ماني وڻي ڪيڪ جهڙو ڪريل ڪوپ مان شل کڻي. چانهه جو ڪٽ نه هئي سور جنجهٽ نه هئي سنگ هئي رنگ هئي پو به پوپٽ نه هئي هئي ڪٿي دل سندس رات هن وٽ نه هئي. مهرباني مهرباني. اوهان جي جرئت کي سلام آهي جو توهان پنهنجي گهر واري جي آڏو ايڏو خوبصورت نظم پيش ڪيو آ. اصلي جرئت کي سلام اهو هجي ها ته هن جي آڏو هن جي گهر واري اهو نظم پيش ڪري ها. اردو ۽ بلوچيء جو انتهائي خوبصورت شاعر وحيد بلوچ کي گذارش ڪندس اچي پنهنجي شاعري پيش ڪري. رياستين هين رياستون مين غلام ابن غلام چپ هين رياستين هين رياستون مين غلام ابن غلام چپ هين خطيب و قاضي شيوخ و مفتي هين جتني واعظ امام چپ هين رياستين هين رياستون مين غلام ابن غلام چپ هين خطيب و قاضي شيوخ و مفتي هين جتني واعظ امام چپ هين وہ اهل دانش وہ اهل حڪمت هئي قصيدي جو لک ڪي خاموش وہ اهل دانش وہ اهل حڪمت هئي قصيدي جو لک ڪي خاموش صله ملي گا ستائشون ڪا هوا هي ڪجھ اهتمام چپ هين وہ اهل دانش وہ اهل حڪمت هئي قصيدي جو لک ڪي خاموش صله ملي گا ستائشون ڪا هوا هي ڪجھ اهتمام چپ هين. مصورون ڪي هين رنگ پيلي مغنيون ڪي ڀي لب مقفل مصورون ڪي هين رنگ پيلي مغنيون ڪي ڀي لب مقفل قلم قبيله هي رخصتون پي ادب ڪي ساري نظام چپ هين مصورون ڪي هين رنگ پيلي مغنيون ڪي ڀي لب مقفل قلم قبيله هي رخصتون پي ادب ڪي ساري نظام چپ هين. ستار ڪي تار سي الجهتي ڪٽي هئي انگليان پڙي هين ستار ڪي تار سي الجهتي ڪٽي هئي انگليان پڙي هين جنازه فن ڪا نڪل رها هي هنر ڪي عالي مقام چپ هين جنازه فن ڪا نڪل رها هي هنر ڪي عالي مقام چپ هين سفر ٿا جن ڪي قدم سي روشن انهي ڪي پيرون ۾ بيڙيان ڪيون. سفر ٿا جن ڪي قدم سي روشن انهي ڪي پيرون مين بيڙيان ڪيون اور اس تباهي ڪي سلسلي ڪو جو the سڪين اختتام چپ هين اور اس تباهي ڪي سلسلي ڪو جو the سڪين اختتام چپ هين خطيب و قاضي هنر ڪي داعي قلم قبيله ڪي اهل دانش. خطيب و قاضي هنر ڪي داعي قلم قبيله ڪي اهل دانش تمام چپ هين تمام چپ هين تمام چپ هين تمام چپ هين. واه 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 خوبصورت خوبصورت. ايڪ غزل ڪي اجازت هي. ٿوڙي باهوش ٿوڙي پاگل هين ٿوڙي باهوش ٿوڙي پاگل هين اس ڪا مطلب هي پوري پاگل هين ٿوڙي باهوش ٿوڙي پاگل هين اس ڪا مطلب هي پوري پاگل هين اتني گنتي تو هو نهين سڪتي. اتني گنتي تو هو نهين سڪتي ڪيا بتائون ڪه ڪتني پاگل هين اتني گنتي تو هو نهين سڪتي ڪيا بتائون ڪه ڪتني پاگل هين وو جو دارو رسن پي هين خندان وو جو دارو رسن پي هين خندان ڪيا سمجهتي هو پياري پاگل هين وو جو دارو رسن پي هين خندان ڪيا سمجهتي هو پياري پاگل هين هم سا دانا ڪهان ملي گا تمهين هم سا دانا ڪهان ملي گا تمهين هم محبت ڪي پهلي پاگل هين ڪتني سچي يه بات جهوٽي ڪي ڪتني سچي يه بات جهوٽي ڪي جتني سچي هين ساري پاگل هين ڪتني سچي يه بات جهوٽي ڪي جتني سچي هين ساري پاگل هين گر صداقت هي ايڪ پاگل پن. گر صداقت هي ايڪ پاگل پن بات يه هي تو چليي پاگل هين. بات يه هي تو چليي پاگل هين. الفت حسين کي گذارش آهي ته اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري ان کان پوء رياضت ٻرڙو کي گذارش آهي ته هو اسٽيج جي قريب رهي. غزل آهي. هو چوي ٿو ترس ٿورو گهر نه وڃ. واه واه. هو چوي ٿو ترس ٿورو گهر نه وڃ، دل حويليء کي ڇڏي ٻاهر نه وڃ. هو چوي ٿو ترس ٿورو گهر نه وڃ، دل حويليء کي ڇڏي ٻاهر نه وڃ. ۽ تو پڄاڻا مان متا اجڙي وڃان. واه واه. تو پڄاڻا مان متا اجڙي وڃان، روح جا رشتا ڇني دلبر نه وڃ. تو پڄاڻا مان متا اجڙي وڃان. تو پڄاڻا مان متا اجڙي وڃان، روح جا رشتا ڇني دلبر نه وڃ. ۽ جي بدن جو ماس ٿا اک ۾ رکن. جي بدن جو ماس ٿا اک ۾ رکن، تون ڪڏهن ڀلجي انهن جي در نه وڃ. جي بدن جو ماس ٿا اک ۾ رکن، تون ڪڏهن ڀلجي انهن جي در نه وڃ. ۽ شعر آهي ته عشق تنهنجي عمر سان اٽڪي نه پئي. عشق تنهنجي عمر سان اٽڪي نه پئي، تون کڻي درياهه تي گهاگهر نه وڃ. واه واه. عشق تنهنجي عمر سان اٽڪي نه پئي، تون کڻي درياهه تي گهاگهر نه وڃ. ۽ مورتين تي ماٺ ويندي ڇائجي، مورتين تي ماٺ ويندي ڇائجي، ديوتا جي روپ ۾ مندر نه وڃ. مورتين تي ماٺ ويندي ڇائجي، ديوتا جي روپ ۾ مندر نه وڃ. ۽ آخري شعر آهي ته هيٺ ڪر پنهنجون اهي الفت اکيون، هيٺ ڪر پنهنجون اهي الفت اکيون، سج کي گرمي نه ٿئي اوڀر نه وڃ. هيٺ ڪر پنهنجون اهي الفت اکيون، سج کي گرمي نه ٿئي اوڀر نه وڃ. سج کي گرمي نه ٿئي اوڀر نه وڃ. ۽ هو چوي ٿو ترس ٿورو گهر نه وڃ، دل حويليء کي ڇڏي ٻاهر نه وڃ. وڏي مهرباني. اياز چيو ته اک ته آهي انڌي ٿيندي، دل جي ديد وڏي شيء آهي. اياز جي انهن سٽن سان مان گذارش ڪندس سنڌي ٻولي جي خوبصورت شاعر ڊاڪٽر رياضت ٻرڙو کي ته هو اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. اسان بخشل باغيء کي چونداسين ته اسٽيج جي ويجهو اچي. دل جي آئون ڪتاب کي کوليان ٿو تو لاء پنهنجو پيار لکائي پهرين صفحي تي پرين. غزل. تنهنجي چهري اندر هي ٻيو چهرو ڪنهن جو آ. تنهنجي چهري اندر هي ٻيو چهرو ڪنهن جو آ. گهاء لڳل آ جنهن تي ڏاڍو گهرو ڪنهن جو آ. واه سائين واه. چنڊ، ڪڪر ۽ مٺڙيون هيرون، ڇوليون ۽ ٻوليون. واه واه. چنڊ، ڪڪر ۽ مٺڙيون هيرون، ڇوليون ۽ ٻوليون. منهنجي اکڙين منجهه اچي ٿو سپنو ڪنهن جو آ. واه رياضت واه. من جي تنها ئي ۾ تنها. من جي تنها ئي ۾ تنها منهنجو آهي من. دل جي ڌڙڪي ۾ هي ڳايل نغمو ڪنهن جو آ. ناهي نشان انهيء تي ڪوئي ڪاٿي انت اٿس. ناهه نشان انهيء تي ڪوئي، ڪاٿي انت اٿس. ڪهڙيء منزل ڏانهن وڃي ٿو، رستو ڪنهن جو آ. ڪنڌ جهڪائڻ کان بهتر هو ڪنڌ ڪپايون ها. واه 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 ڪنڌ جهڪائڻ کان بهتر هو ڪنڌ ڪپايون ها. سنڌو ناهه رڳن ۾ هاڻي، جذبو ڪنهن جو آ. دل ٽوڙڻ کان اڳ ته ڏسين ها، منهنجيء دل جا پيار. دل ٽوڙڻ کان اڳ ته ڏسين ها منهنجيء دل جا پيار، تنهنجيء دل سان پختو جوڙيل رشتو ڪنهن جو آ. ڪنهن پل هيسيل، ڪنهن پل روئندڙ، ڪنهن پل ساري ماء. ڪنهن پل هيسيل، ڪنهن پل روئندڙ، ڪنهن پل ساري ماء. ڌاڙيلن ۾ اغوا ٿي ويل ٻچڙو ڪنهن جو آ. واه سائين واه. مهرباني سائين. ڪنهن پل هيسيل، ڪنهن پل روئندڙ، ڪنهن پل ساري ماء، ڌاڙيلن ۾ اغوا ٿي ويل ٻچڙو ڪنهن جو آ، تنها ڪيئن گذاريندين تون رولي هي جيون، تنها ڪيئن گذاريندين تون رولي هي جيون، تو لئه رياضت نينهن نگر ۾ نالو ڪنهن جو آ، تنهنجي چهري اندر هي ٻيو چهرو ڪنهن جو آ. گهاء لڳل آ جنهن تي ڏاڍو گهرو ڪنهن جو آ. هاڻي مان گذارش ڪيان ٿي سحر گل ڀٽيء کي ته اچي ۽ پنهنجي شاعري ٻڌائي. نه عشق عجب ۾ وو دلڪشي ٿي. هن جو عنوان آهي عشق جي جدليات، Dialectics of Love. نه عشق عجب ۾ وو دلڪشي ٿي، نه تير ياس ۾ وو نيم ڪشي ٿي. نه عشق عجب ۾ وو دلڪشي ٿي، نه تير ياس ۾ وو نيم ڪشي ٿي، نه آغوش ۾ وو دل ٿا، نه درد دل ۾ ڪڇ ڪمي ٿي. غبار ياد ۾ گم شده رها، غبار ياد ۾ گم شده رها، وو عشق جو جانب منزل روان ٿا. غبار ياد ۾ گم شده رها، وو عشق جو جانب منزل روان ٿا. خواهش وصل سي پر نه وو غفلت ٿي، نه درد هجر سي دل نالان ٿا. خواهش وصل سي پر نه وو غفلت ٿي، نه درد هجر سي دل نالان ٿا. مرگ ياس ۾ روح بوجهل ٿي اور جنون عشق ۾ حيات ڍل رهي ٿي، پر حسرت حاصلات ۾ نه دل مضطرب ٿا، نه ياد يار ۾ ڪڇ ڪمي ٿي. پر حسرت حاصلات ۾ نه دل مضطرب ٿا، نه ياد يار ۾ ڪڇ ڪمي ٿي. خواهش سرڪش ۾ بحر وحشت موجزن ٿا. خواهش سرڪش ۾ بحر وحشت موجزن ٿا. عجب سرشاري جنون ٿي، نه منزل ڪي ليي وو تشنگي ٿي، نه بيڪل حسرت ۾ ڪوئي ڪمي ٿي. نه منزل ڪي ليي وو تشنگي ٿي، نه بيڪل حسرت ۾ وو ڪمي ٿي. آخري آهي. مانند تير روح ۾ پيوست ٿا. مانند تير روح ۾ پيوست ٿا، وو خلا جو عشق حلاج سي ملا. مانند تير روح ۾ پيوست ٿا، وو خلا جو عشق حلاج سي ملا، وهي وحشت جسم و جان ٿا، وهي وحشت جسم و جان ٿا، وهي رفيق سفر حيات ٿا. عرض ڪيو آهي ته ڪيڏا ته ڀريل آهن ڏس پيار ڪتابن ۾. ڪيڏا ته ڀريل آهن ڏس پيار ڪتابن ۾. ۽ سوچو ته سمورا آهن سنسار ڪتابن ۾. ۽ عرض ڪيو آهي ته سڀ سونهن جون معنائون مفهوم ٻڌائين ٿا. سڀ سونهن جون معنائون مفهوم ٻڌائين ٿا. تنهنجا ئي مليا آهن سڀ پار ڪتابن ۾. ۽ خاموش ندي آهي خاموش آ هر منظر. خاموش ندي آهي خاموش آ هر منظر. ويران ڪتب خانو آثار ڪتابن ۾. ۽ آواز نه آ اوچو ڪو شور نه هل آهي. آواز نه آ اوچو ڪو شور نه هل آهي. لفظن سان ڀريل پو ڀي ماٺار ڪتابن ۾. ۽ هي توجه طلب آهي سائين ته تاريخ جي ورقن کي ٿورو ته ورائي ڏس. تاريخ جي ورقن کي ٿورو ته ورائي ڏس. اتهاس سڄو ڪوڙو آ يار ڪتابن ۾. ۽ ماضيء جا پنا اٿليا ها درد به اٿلي پيا. ماضيء جا پنا اٿليا ها درد به اٿلي پيا. گل ساڻ رکيل آهن ڪجهه خار ڪتابن ۾. وڏي مهرباني توهان جي جو توهان منهنجي شعر کي برداشت ڪيو. اسان جي تمام خوبصورت شاعره ريحانه چنڙ کي چوندس جنهن جو تازو ئي هي ڪتاب ڪارو سج پهريون دفعو پبلش ٿي هتي بڪ اسٽال تي موجود آهي. ريحانه کي چوندس ته پنهنجي جيڪا هڪڙي مخصوص شاعري آهي اها توهان جي اڳيان پيش ڪري. منهنجي نظم جو عنوان آ عشق. مون کان حقيقي عشق نه ٿيندو. مون کان حقيقي عشق نه ٿيندو. مون کان خدا سان عشق نه ٿيندو. مون کان حقيقي عشق نه ٿيندو. مون کان خدا سان عشق نه ٿيندو. حقيقي عشق جو درياء مون کان پار نه ٿيندو. حقيقي عشق جو درياء مون کان پار نه ٿيندو. ان ڪٺن راهه ۾، ان ڪٺن راهه ۾ پهريائين عشق مجازي جو امتحان پاس ڪرڻو آ. ان ڪٺن راهه ۾ پهريائين عشق مجازيء جو امتحان پاس ڪرڻو آ، جو منهنجي لاء شجري ممنون آهي. جو منهنجي لاء شجري ممنون آهي. هي نظم آ، عنوان آ رزق. ٿورو غور سان. نٽهڻ اس ۾، نٽهڻ اس ۾، گند جي ڍير تان، نٽهڻ اس ۾، گند جي ڍير تان هڪ اڌ ڇليل، خراب ٿيل ڪيلو کڻي کائيندي، گند جي ڍير تان هڪ اڌ ڇليل ۽ خراب ٿيل ڪيلو کڻي کائيندي، جڏهن هڪ نيم اگهاڙي ٻالڪ کي ڏٺم، جڏهن هڪ نيم اگهاڙي ٻالڪ کي ڏٺم، تڏهن منهنجو ايمان وري پختو ٿي ويو. تڏهن منهنجو ايمان وري پختو ٿي ويو ته رزق سڀني کي مالڪ ڏئي ٿو. واه واه رخسانه ريحانه. هي آخري آ. هن جو نالو آ اندرا، اينجلا ۽ عائشه. اندرا، اينجلا ۽ عائشه مختلف پيچرن تان ايندي نهر ڪناري ويهي ڏک سک اورين ٿيون. اندرا، اينجلا ۽ عائشه مختلف پيچرن تان ايندي نهر ڪناري ويهي ڏک سک اورين ٿيون. اندرا ٿڌو ساهه ڀري چوي ٿي. اندرا ٿڌو ساهه ڀريندي چوي ٿي، منهنجي آسماني ڪتاب مطابق عورت ۾ شر آ. منهنجي آسماني ڪتابن مطابق عورت ۾ شر آ. انجلا چوي ٿي، مون پڙهيو آ ته عورت آدم جي ٻاسريء مان نڪتل آ. انجلا چوي ٿي، مون پڙهيو آ ته عورت آدم جي ٻاسريء مان نڪتل آ. عائشه چپن ۾ چوي ٿي. عائشه چپن ۾ چوي ٿي، منهنجي وجود کي به ڪڏهن پورو سمجهيو ويو آ. منهنجي وجود کي به ڪڏهن پورو سمجهيو ويو آ. منهنجي گواهي به ته اڌ آ. منهنجي گواهي به ته اڌ آ. ۽ پوء هو ٽئي هڪ ٻئي کي ڳلي لڳائي ۽ پوء هو ٽئي هڪ ٻئي کي ڳلي لڳائي هٿ هٿ ۾ ملائي اعلان ڪن ٿيون ته پاڪ ڪتابن موجب ته پاڪ ڪتابن موجب اسان ٽنهي ۾ ڪو به فرق ناهي، اسان ٽئي هڪ ئي ٿالهي ۾ گڏجي کائي سگهون ٿيون. ايترو ڀاڪرين پئي آهين، روح ۾ ڄڻ رچي وئي آهين، جيئن ميوو رسي اياز ڪري، ايئن اچي پانڌ ۾ پئي آهين. اياز جي انهن سٽن سان شمير سومرو. غزل کان پهريان چار سٽون آهن ته. دل جي ديوارن تي نالو تنهنجو آ. دل جي ديوارن تي نالو تنهنجو آ. دروازو بند آهي تالو تنهنجو آ. دل جي ديوارن تي نالو تنهنجو آ. دروازو بند آهي تالو تنهنجو آ. ۽ ٿورو پاڻ سنڀالي منهنجي ڀر مان اٿ. ٿورو پاڻ سنڀالي منهنجي ڀر مان اٿ، ڪالر ڀرسان ڦاٿل والو تنهنجو آ. واه سائين واه. ٿورو پاڻ سنڀالي منهنجي ڀر مان اٿ، ڪالر ڀرسان ڦاٿل والو تنهنجو آ. غزل جا چند شعر عرض. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. ياد جي هن وڏي وير مان ڀؤ ٿو ٿئي. ڀؤ ٿو ٿئي. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. ياد جي هن وڏي وير مان ڀؤ ٿو ٿئي. ۽ مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي پنهنجي ئي تقدير مان ڀؤ ٿو ٿئي. مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي پنهنجي ئي تقدير مان ڀؤ ٿو ٿئي. ۽ شعر آهي ته. مون کي شربت ۾ يارن پياريو زهر. مون کي شربت ۾ يارن پياريو زهر، ان ڪري اڄ مٺي کير مان ڀؤ ٿو ٿئي. مون کي شربت ۾ يارن پياريو زهر، ان ڪري اڄ مٺي کير مان ڀؤ ٿو ٿئي. ۽ جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا. جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، ايئن مريدن کي اڄ پير مان ڀؤ ٿو ٿئي. جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، ايئن مريدن کي اڄ پير مان ڀؤ ٿو ٿئي. ۽ مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان، هو چوي ٿي ته شهمير مان ڀؤ ٿو ٿئي. واه سائين واه. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان، هو چوي ٿي ته شهمير مان ڀو ٿو ٿئي. وڏي مهرباني اهو شهمير سومرو. مان بختاور ڄام کي چوندس اچي ۽ پنهنجي شاعري پيش. هڪڙو نظم آهي، آزاد نظم، آئون سنڌ جي ناري آهيان، آئون سنڌ جي ناري آهيان، ٿي روز مران ۽ روز جيان، ٿي روز مران ۽ روز جيان، ڪوٽن ۾ ٿي قيد ڪئي وڃان، تنهنجا جرڳا آئون ڀوڳيان، تنهنجا جرڳا آئون ڀوڳيان، تنهنجون سڱ چٽيون به آئون ڀريان. تنهنجا جرڳا آئون ڀوڳيان، تنهنجون سڱ چٽيون به آئون ڀريان. غربتون، جهالتون ۽ ذلتون ڇو منهنجو مقدر آهن. غربتون، جهالتون ۽ ذلتون ڇو منهنجو مقدر آهن. تون ڀلين ملڪ ڀيلين، تون ڀلين ملڪ ڀيلين، مان جي رڳو ساهه به کڻان ته به ڏوهاري آهيان. مان جي رڳو ساهه به کڻان ته به ڏوهاري آهيان. جانور جيان ٿي ماري وڃان. جانور جيان ٿي ماري وڃان. جي قلم کڻان ته ڪافر، جي حق گهران ته ڇڙواڳ. جي قلم کڻان ته ڪافر، جي حق گهران ته ڇڙواڳ. ٿورو سوچ، تو جهڙي، تو جيتري. ٿورو سوچ، تو جهڙي، تو جيتري، يا شايد تو کان به گهڻي سگهاري، يا شايد تو کان به گهڻي سگهاري، آئون به انسان آهيان. ڇو تون تذليل ڪرين، ڇو تون تذليل ڪرين ۽ مون کي سنگسار ڪرين، آئون اڇي هوندي ڇو ڪاري آهيان، آئون اڇي هوندي ڇو ڪاري آهيان، اي سنڌ تنهنجي نياڻي آهيان. اي سنڌ تنهنجي ناري آهيان. اي سنڌ تنهنجي نياڻي آهيان. اي سنڌ تنهنجي ناري آهيان. منور هاليپوٽو صاحب منور هاليپوٽو جي لاء اسان انائونس ڪري چڪا آهيون ته هو اچي. ان کان پوء ڊاڪٽر احسان دانش کي گذارش آهي ته هو اسٽيج جي قريب رهي. ڌر تتيء ۾ ڌڪ مون کي يا ڳچيء جو هار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. ڌر تتيء ۾ ڌڪ مون کي يا ڳچيء جو هار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. سادري هيء دل لڳي آ، سادرو هي خيال آهي، جي جدائي آ ضروري پو ميارون ڇو ڏجن. سادري هيء دل لڳي آ، سادرو هي خيال آهي، جي جدائي آ ضروري پو ميارون ڇو ڏجن. دل جلڻ جا ڏينهن ماڻهو ماٺ ۾ گهاري ڇڏي، روڄ راڙو ڇو ڪجي ۽ لڙڪ لاڙون ڇو ڏجن. زندگيء جي چيچري تان وٽ کائي ٿا ڪرون. زندگيء جي چيچري تان وٽ کائي ٿا ڪرون، آئون پنهنجا گهاو سيڪيان تون کلي سينگار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. آئون ڏسندو ائين آهيان ڏينهن جو تارا ڏسان ۽ پکين جي آشيانن ۾ کنڌيون ٺاهيو اچان. آئون ڏسندو ائين آهيان ڏينهن جو تارا ڏسان ۽ پکين جي آشياني ۾ کنڌيون ٺاهيو اچان. هر شڪاريء جو ميڄالو مون اندر محفوظ آهي ۽ هرڻ جا ڇال ماپي ڌڪ ٿو واهيو اچان. مست ڪارا نانگ مون کي ڏنگ پنهنجا ٿا هڻن. مست ڪارا نانگ مون کي ڏنگ پنهنجا ٿا هڻن. منهنجي سامڻ، منهنجي جوڳڻ اچ اچي ديدار ڪر. جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. ڳوٺڙي ۾ واهونديء جو واء آهي موج ۾. ڳوٺڙي ۾ واهونديء جو واء آهي موج ۾، آمريء جي وڻ هيٺان خط توکي ٿو لکان. ڳوٺڙي ۾ واهونديء جو واء آهي موج ۾، آمريء جي وڻ هيٺان خط توکي ٿو لکان. رات هڪڙي خواب ۾ مون پٽ پنهنجي کي ڏٺو، هوبهو هئا نيڻ هن جا تو جيان ئي مرڪڻا. ڳوٺڙي ۾ واهوندي جو واء آهي موج ۾، آمريء جي وڻ هيٺان خط توکي ٿو لکان. رات هڪڙي خواب ۾ مون پٽ پنهنجي کي ڏٺو، هوبهو هئا نيڻ هن جا تو جيان ئي مرڪڻا. گهور منهنجي گهوٽ وانگي تو مٿان ٻلهار جي، تون ملڻ جي ڳيچ سان گڏ ڪنهن گهڙي ۾ ڪنوار ٿي، ڪنوار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي تيئن مون سان پيار ڪر. رڻ ڀوميء ۾ هئاسين ۽ ڇتي ويڙهاند هئي. رڻ ڀوميء ۾ هئاسين ۽ ڇتي ويڙهاند هئي. کٽ گهوري تير وانگي پئي هوائن ۾ اڏي. بي لباسيء ۾ تون، بي لباسيء ۾ هئين تون ٻه منهين تلوار جيئن. مون ۾ ڪيڏي روشنائي، ڪوڏ تنهنجي سان ڪڏي. تو سپهه سالار وانگي ڍال اڇليندي چيو. تو سپهه سالار وانگي ڍال اڇليندي چيو، هي گسي ويو وار تنهنجو. ٻي طرح سان وار ڪر، جيئن تنهنجي دل چوي ٿي، واه واه تيئن واه مون سان واه پيار هي گسي ويو وار تنهنجو ٻي طرح سان وار ڪر. وڏي مهرباني هي هيو منور هاليپوٽو. احسان دانش صاحب کي گذارش آهي. احسان دانش کي گذارش آهي ته هو اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري. احسان دانش کان پوء آشا ڌاريجو کي مان چوندس ڊاڪٽر آشا ڌاريجو کي ته اچي پنهنجي شاعري ٻڌائي. ٻي خبر ناهي پر مرڻ کان پوء توسان گڏجڻ جون حسرتون رهنديون ۽ شاهه کان پوء اي اياز ٻڌاء سنڌ ۾ ڪنهن جون آيتون رهنديون. منهنجو هر پل ڌيان تو ۾ آ، پريت جو آستان تو ۾ آ. منهنجو هر پل ڌيان تو ۾ آ ۽ پريت جو آستان تو ۾ آ. تو مان واپس ورڻ نٿو چاهيان. تو مان واپس ورڻ نٿو چاهيان، هڪ انوکو جهان تو ۾ آ. واه واه. تو مان واپس ورڻ نٿو چاهيان، هڪ انوکو جهان تو ۾ آ ۽ تنهنجي نيڻن مان ملي ٿو مون کي. تنهنجي نيڻن مان ملي ٿو مون کي، بي حرف ڪيڏو گيان تو ۾ آ. واه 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 واه. تنهنجي نيڻن مان ملي ٿو مون کي، بي حرف ڪيڏو گيان تو ۾ آ ۽ تنهنجي مرڪڻ جي مهڪ آ مون ۾. تنهنجي مرڪڻ جي مهڪ آ مون ۾. منهنجي اکڙين جو ڪان تو ۾ آ. واه واه واه. تنهنجي مرڪڻ جي مهڪ آ مون ۾، منهنجي اکڙين جو ڪان تو ۾ آ ۽ مان ڇهڻ لاء ٿو تڙپان هر پل. مان ڇهڻ لاء ٿو تڙپان هر پل، عشق جو آسمان تو ۾ آ. مان ڇهڻ لاء ٿو تڙپان هر پل، عشق جو آسمان تو ۾ آ. ۽ آخري شعر آهي ته مون ۾ هڪڙي. ڪهاڻي ننڍڙي. مون ۾ هڪڙي ئي ڪهاڻي ننڍڙي پر وڏو داستان تو ۾ آ. واه واه واه. آشا ڌاريجي کي مان چوندس ته اسٽيج تي اچي ۽ آشا کان پوء عادل عباسي صاحب. عادل عباسي اسان جو سنڌي ٻولي جو خوبصورت شاعر ان کي گذارش هوندي آئشا کان پوء ته هو اسٽيج جي قريب هونئن ئي ويٺو آ. ٿڌڙي هوا ڏکڻ جي ۽ جيء جهري منهنجو. ٿڌڙي هوا ڏکڻ جي ۽ جيء جهري منهنجو. ٿو ياد اچين ور ور، ٿو ساهه ڏڪي منهنجو. لڇ پڇ بدن ٿو ويڙهي، لڇ پڇ بدن ٿو ويڙهي، هر لڱ ڏڪي منهنجي. ڏس پت نه ڪو سنيهو، ۽ هي اياز ميلو. ڏس پت نه ڪو سنيهو ۽ هي اياز ميلو. ور ور مون کان پڇي ٿو. ڏس ڪانء به لوين ٿو، مور به ٽلي ٿو. ساوڪ آ گل ڦل تي، ٿر بر وسي پيو آ. ڊسمبر به اچي ويو آ. منهنجي پلنگ جي چادر ۽ بسترو گلابي. منهنجي پلنگ جي چادر ۽ بسترو گلابي. تنهنجو پڇي رهيو آ ۽ ڇا ڇا چئي رهيو آ. هو پوئين پهر ۾ مون کي ڄڻ ڏنگ هڻي رهيو آ. مان ڏڪي رئو پائي در ڏي ڊڪي وڃان ٿي، ڄڻ هو کلي رهيو آ ۽ مون کي چئي رهيو آ. هي سرد سرد راتيون ۽ گرم گرم آهون، رکا هي چپ ۽ ڇاتيون، اکڙيون تنهنجون ترازيون. ڊگهيون ڊگهيون نمازون، سجدا، دعائون، آهون، سڀ منتظر پرين جي، سڀ منتظر پرين جي ۽ هي اياز ميلو. Thank you. واه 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 واه. سنڌي غزل جي تمام خوبصورت شاعر عادل عباسي کي گذارش آهي جيڪو لاڙڪاڻي کان ڪهي آيو آهي ۽ لاڙڪاڻي جي سڃاڻپ آهي ۽ غزل سندس خاص سڃاڻپ جو حوالو آهي. منهنجي سڃاڻپ هونء بنيادي طور تي غزل آ پر اڄ مان توهان کي نظم ٻڌائيندس. نظم جو عنوان آهي تون ندي ڪائي پهاڙي. تون ندي ڪائي پهاڙي ڇوهه مان ڇلندي ٽپا ۽ ڇال ڏيندي ۽ لتاڙيندي سمورا ڳوٺ ۽ ميدان سارا روح منهنجي ۾ ڪرين ٿي ڇوڙ ڪيڏي شان سان. ڏونگرن جا لڪ، لاها، پٿريون ۽ راس سارا حيرتن ۽ خوف مان توڏي ڏسن ٿا. تنهنجي زوراور وکن جي ٺوڪرن ۾ هيبتن جيڏا ٽڪر ٽڪجي ڪي ننڍڙا راهه جا رولو پٿر بڻجي وڃن ٿا. تون ندي ڪائي پهاڙي ڇوڪ مان ڇلندي ٽپائين ڇال ڏيندي ۽ لتاڙيندي سمورا ڳوٺ ۽ ميدان سارا روح منهنجي ۾ ڪرين ٿي ڇوڙ ڪيڏي شان سان ڏونگرن جا لڪ، لاها، پٿريون ۽ راس سارا حيرتن ۽ خوف مان توڏي ڏسن ٿا. تنهنجي زوراور وکن جي ٺوڪرن ۾ هيبتن جيڏا ٽڪر ٽڪجي ڪي ننڍڙا راهه جا رولو پٿر بڻجي وڃن ٿا. سون سڀئي چاڙهيون تڪبر سان وڃي ٿي سرڪندي. تون سڀئي چاڙهيون تڪبر سان وڃي ٿي سرڪندي. جسم تنهنجي جا سڀئي بد مست گهوڙا ساهه آدمزاد جا پنهنجي ادائن جي سنبن هيٺان لتاڙيندا ۽ ڪچليندا وڃن ٿا. من منهنجو ڄڻ ته ڪو جوالا مکي ڪولمبيا جو ڪنهن وڏي ڀوڪمپ تان ڦاٽي پوي ٿو. حسرتن جي گگ منهنجي وات مان نڪري جوالا جي گرم لاوا جيان پئي ٿي ڳڙي. من منهنجو ڄڻ ته ڪو جوالا مکي ڪولمبيا جو ڪنهن وڏي ڀوڪمپ سان ڦاٽي پوي ٿو. حسرتن جي گگ منهنجي وات مان نڪري جوالا جي گرم لاوا جيان پئي ٿي ڳڙي. لاوا جيان پئي ٿي ڳڙي. جسم منهنجي جي حرارت سيلسيس جي آخري ڊگري تي پهتي آئون ٻڙڪان ۽ ٻران ٿو. جسم منهنجي جي حرارت سيلسيس جي آخري ڊگري تي پهتي، آئون ٻڙڪان ۽ ٻران ٿو، موٽ تنهنجي آ مگر ڄڻ برف جهڙي، موٽ تنهنجي آ مگر ڄڻ برف جهڙي، وولگا جي تون ندي آن، سائبيريا جي سموري ٿڌ آ تو ۾ سمايل. موٽ تنهنجي آ مگر ڄڻ برف جهڙي، وولگا جي تون ندي آن، سائبيريا جي سموري ٿڌ آ تو ۾ سمايل. ها مگر. ها مگر ڪنهن پل حرارت نيل جهڙي آهي تو ۾. ها مگر ڪنهن پل حرارت نيل جهڙي آهي تو ۾. مصر، ايٿوپيا ۽ ڪانگو يا سڄي سوڊان کي سرسبز ۽ سائو ڪرين ٿي. ها مگر ڪنهن پل حرارت نيل جهڙي آهي تو ۾. مصر، ايٿوپيا ۽ ڪانگو يا سڄي سوڊان کي سرسبز ۽ سائو ڪرين ٿي. مان سهارا جيئن تڪيان ٿو حسرتن مان روز تنهنجي راهه ويٺو. صحرائي سهارا جيڪو دنيا جو سڀ کان وڏو صحرا آهي. مان سهارا جيئن تڪيان ٿو حسرتن مان روز تنهنجي راهه ويٺو منهنجا سڀ احساس ڄڻ الجيريا، لبيا، مراڪش، چاڊ ۽ سوڊان جا ٽچڪي پون ٿا. چين جي ينزي ندي جهڙو به آهي چاڙهه تو ۾. بي رحم صحرائي گوبي جيان به آهين جنهن سموري چين کي تابع ڪيو آ ۽ منگوليا کي ڏني آهي سفاڪي ڪنهن هلاڪو يا وري چنگيز جهڙي. چين جي ينزي ندي جهڙو به آهي چاڙهه تو ۾، بي رحم صحرائي گوبي جيان به آهين، جنهن سموري چين کي تابع ڪيو آ ۽ منگوليا کي ڏني آهي سفاڪي، ڪنهن هلاڪو يا وري چنگيز جهڙي، آب شارين جي اکين جو نور آهين، نياگرا، اينجل ۽ وڪٽوريا ڏسن ٿيون خواب تنهنجا. آب شارين جي اکين جو نور آهين، نياگرا، اينجل ۽ وڪٽوريا ڏسن ٿيون خواب تنهنجا، مان سروور جي بدن جو تون حصو آن. ۽ سڄي ڪيلاش جو آ روح تو ۾. ويد تنهنجي سرڪشي ۽ سونهن جا نگران آهن. راجا اندر جي تپسيا جو سچو نرواڻ آهين. مانسروور جي بدن جو تون حصو آن ۽ سڄي ڪيلاش جو آ روح تو ۾. ويد تنهنجي سرڪشي ۽ سونهن جا نگران آهن. راجا اندر جي تپسيا جو سچو نرواڻ آهين. تون سنڌو آن. تون سنڌو آن، تنهنجون ڌارائون پويتر کير جهڙيون. ساڌ ٻيلي جهڙي سهڻي ۽ سدوري. هاڪڙي جهڙي سڀاڳي، چوکنڊي ڀنڀور جهڙي بي ڊپي ۽ رني جي ڪوٽ جهڙي تون وڏول. تون سنڌو آن، تنهنجون ڌارائون پويتر کير جهڙيون، ساڌ ٻيلي جهڙي سهڻي ۽ سدوري، هاڪڙي جهڙي سڀاڳي، چوکنڊي ڀنڀور جهڙي بي ڊپي ۽ رني جي ڪوٽ جهڙي تون وڏول، سونهن سندرتا جا سڀ راوي ۽ جهلم، ڀياس، ستلج ۽ چناب تو ۾ پائين ٿا امرتا. سونهن سندرتا جا سڀ راوي ۽ جهلم، ڀياس، ستلج ۽ چناب، تو ۾ پائين ٿا امرتا، تون نهايت پيار مان. تون نهايت پيار مان، پنهنجي ڀاڪر ۾ ڀري موهن دڙي کي ۽ ڀڳي ٽوڙهي جي ٽڪرين کي چمي، ناز سان اڳتي وڌين ٿي. آئون سنڌي سمنڊ ٿي، ڪيڏي بيچيني ۽ اڻتڻ سان تڪيان ٿو راهه تنهنجي، ڪارونجهر ۽ ڪڇ جي رڻ ساڻ ويهي ٿو ڪريان ساراهه تنهنجي. واه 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 واه. تون نهايت پيار مان پنهنجي ڀاڪر ۾ ڀري موهن دڙي کي ۽ ڀڳي ٽوڙهي جي ٽڪرين کي چمي ناز سان اڳتي وڌين ٿي. آئون سنڌي سمنڊ ٿي ڪيڏي بيچيني ۽ اڻتڻ سان تڪيان ٿو راهه تنهنجي. ڪارونجهر ۽ ڪڇ جي رڻ ساڻ ويهي ٿو ڪريان ساراهه تنهنجي. اڙي مان ته کاري ڇاڻ سان ڇيڙيان پيو عشق تنهنجي جا قصا. تون سمورا ڪول پاڙي جون جي ڪاڙهي ۾ ڪڙهندي شاهه بندر، لاهري ۽ ڪيٽي بندر تي اچي مون سان ملين ٿي. پاڻ ۾ مون کي سمائي ٿي ڇڏين ۽ مان به توکي روح ۾ اتي ڇڏيان ٿو. تون سمورا ڪول پاڙي جون جي ڪاڙهي ۾ ڪڙهندي شاهه بندر، لاهري ۽ ڪيٽي بندر تي اچي مون سان ملين ٿي. پاڻ ۾ مون کي سمائي ٿي ڇڏين. مان به توکي روح ۾ اتي ڇڏيان ٿو. آ منوڙو عشق منهنجي جو گواهه. آ منوڙو عشق منهنجي جو گواهه، آئون توسان ٿو ڪيان پيار ڪيڏو بي پناهه، آئون جيڪو بيڪران بي انت آهيان، ڪو به ڪونهي ڇوڙ منهنجو، سمنڊ جو ڪو به ڇوڙ ناهي، آئون ڪيڏو بيڪران بي انت آهيان، ڪو به منهنجو، ڪو به ڪونهي ڇوڙ منهنجو، ناهي منهنجي ڪا اڳياڙي ۽ پڇاڙي، تون ندي ڪائي پهاڙي، تون ندي ڪائي پهاڙي. مهرباني. ۽ هنن سٽن جي تخليقڪار کي مان هاڻي سڏيندس يقينن اهي سٽون توهان ٻڌيون هونديون ته انڊلٺ وانگي بيٺي هوندينء لهندينء ڪونه انڊلٺ وانگي بيٺي هوندينء لهندينء ڪونه اڄ به ائين ئي موٽي ويندينء رهندينء ڪونه ۽ حورن جي ٻي هنج ۾ مون کي شل نه ڏسين. مون کي خبر آ ساڙو ليان سهندينء ڪونه. انهن خوبصورت سٽن ۽ اهڙين ڪيترين ئي خوبصورت سٽن جي سرجڻهار سنڌي ٻوليء جي نهايت ئي خوبصورت شاعر محترم علي دوست عاجز کي گذارش آهي جنهن هيئن به چيو ته ڪهڙي سنڌ ۽ ڇا جي سنڌ، ڪهڙي سنڌ ۽ ڇا جي سنڌ، جيسين ناهي آجي سنڌ. دل ڪنڌيء کان پري ڪري رکجانء، پور آيس ته پائجي ويندئي. واه واه. دل ڪنڌيء کان پري ڪري رکجانء. پور آيس ته پائجي ويندئي. پور آيس ته پائجي ويندئي. واه. هن جي آواز ۾ به جادو آ. فون هٿ مان ڇڏائجي ويندئي. واه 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 هن جي آواز ۾ به جادو آ فون هٿ مان ڇڏائجي ويندئي واه واه. غزل جا ٻه ٽي شعر. عيب هوندو اک جي اوڪاڻي هجي. عيب هوندو اک جي اوڪاڻي هجي. تو بنا مون ڪا گهڙي ماڻي هجي. ڪا گهڙي قهرن مان به ڪڏندي وئي. ڪا گهڙي گهمندي به ڄڻ گهاڻي هجي. ڪنهن مٿاهينء تي ٽڪي سگهندي نه آ. ڄڻ طبيعت پانهه جي پاڻي هجي. اڄ به جيڪڏهين وساري وقت ٿس. اڄ به جيڪڏهين وساري وقت ٿس. خوش رهي سگهندي اگر سياڻي هجي. واه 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 واه. ڪيستائين پيو لڪي ٻرندين علي. برهه ڄڻ ڪا باهه چوراڻي هجي. واه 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 واه. منظر راڄپر صاحب جن کي گذارش آهي ته هو اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. اڃا آ تازي تواني الفت. اڃا آ تازي تواني الفت اڃا تو دوري سٺي ڪٿي آ. اڃا آ تازي تواني الفت اڃا تو دوري سٺي ڪٿي آ. اڃا ته شيرين هي لب چميا ٿئي اڃا تو رسول چکي ڪٿي آ. اڃا آ تازي تواني الفت اڃا تو دوري سٺي ڪٿي آ. اڃا ته شيرين هي لب چميا ٿئي. اڃا تو رسول چکي ڪٿي آ. ۽ شعر آ ته وچن تو مون سان ڪيا ها جانم قيامت تائين جدا نه ٿيندس. وچن تو مون سان ڪيا ها جانم قيامت تائين جدا نه ٿيندس. اچڻ تو جلدي ڇڏي ڏنو ڇو اڃا ته تربت ڊٺي ڪٿي آ. وچن تو مون سان ڪيا ها جانم. قيامت تائين جدا نه ٿيندس. اچڻ تو جلدي ڇڏي ڏنو ڇو اڃا ته تربت ڊٺي ڪٿي آ. هڳاء تنهنجي ئي ڀاڪرن جو هوا اسان ڏي کڻي اچي ٿي. هڳاء تنهنجي ئي ڀاڪرن جو هوا اسان ڏي کڻي اچي ٿي. سدائين سرهو ڪري وڃي ٿي. اڃا جواني ڇڻي ڪٿي آ. شعر آ ته هي چاهتن جو عظيم رشتو. هي چاهتن جو عظيم رشتو ٽٽي پيو جي وري نه جڙندو. هي چاهتن جو عظيم رشتو ٽٽي پيو جي وري نه جڙندو. سنڀالي پنهنجون وکون تون کڻجان، اڃا ته منزل رسي ڪٿي آ. شعر آ ته اڃا به تو وٽ فتور ساڳيو، اڃا به تنهنجون سنگين سوچون. اڃا به تو وٽ فتور ساڳيو، اڃا به تنهنجون سنگين سوچون. وطن جي مٽي مهان آهي، اڙي تو منڪر مکي ڪٿي آ. ۽ آخري بند آ ته اکين جو جوڀن بدن جي دولت. ادل سائين شعر آ ته. جي سائين. اکين جو جوڀن بدن جي دولت، خدا ڪري شل نڀائي توسان. اکين جو جوڀن بدن جي دولت خدا ڪري شل نڀائي توسان اسين فقيري دنيا جا منظر ڪا آس ميري رکي ڪٿي آ اڃا آ تازي تواني الفت اڃا تو دوري سٺي ڪٿي آ اڃا ته شيرين هي لب چميا ٿئي اڃا تو رسول چکي ڪٿي آ مهرباني. اڃا تو رسول چکي ڪٿي آ وڏي مهرباني سائين. فاطمه حسن صاحبه کو گذارش کرون گي که آئي اور اپنا کلام عرض کري. ڦولون ڪا حسن پيڙون ڪي رنگت نکارتي، ڌرتي ڪو اپني ڦر سي بناتي سنوارتي. धरती को अपनी फिर से बनाती संवारती, एक बादबान खोल के अजरक के रंग का, एक बादबान खोल के अजरक के रंग का, मेहरान तेरी गोद में कश्ती उतारती, एक बादबान खोल के अजरक के रंग का, मेहरान तेरी गोद में कश्ती उतारती, फूलों का हुस्न पेड़ों की रंगत निखारती, धरती को अपने फिर से बनाती संवारती। और अब एक गज़ल है फैज़ की ज़मीन में, चूँकि हालात के मुताबिक है तो यही सुना रही हूँ। हालात के मातम ने कभी नौहगरी ने, हालात के मातम ने कभी नौहगरी ने, आज़ुर्दा रखा दिल को बहुत दीदावरी ने, हालात के मातम ने कभी नौहगरी ने, आज़ुर्दा रखा दिल को बहुत दीदावरी ने, और इस अहद के जामे को उधेड़ा ही किए हम, इस अहद के जामे को उधेड़ा ही किए हम, मसरूफ़ नहीं रखा हमें बखियागरी ने, मसरूफ़ नहीं रखा हमें बखियागरी ने, और मसमूम फ़ज़ा लफ्ज़ की बारिश से धुली कब, मज़मूम फ़ज़ा लफ्ज़ की बारिश से धुली कब, शीशे में उतारा है कहाँ जिनको परी ने, शीशे में उतारा है कहाँ जिनको परी ने। और शेर है कि मंजिल का निशान नक्शे कदम कुछ नहीं देखा, मंजिल का निशान नक्शे कदम कुछ नहीं देखा, रखा है हमें राह पर आशुफ्ता सरी ने, मंजिल का निशान नक्शे कदम कुछ नहीं देखा, रखा है हमें राह पर आशुफ्ता सरी ने। और यादों को हवा दे कभी पुरवाई के झोंके, यादों को हवा दे कभी पुरवाई के झोंके, वहशत को जगाया कभी बादे सहरी ने, वहशत को जगाया कभी बादे सहरी ने, और है बज़्म में सब आपके अशआर से शादा, है बज़्म में सब आपके अशआर से शादा, बेफैज़ न होने दिया रोशन नज़री ने, बेफैज़ न होने दिया रोशन नज़री ने, हालात के मातम ने कभी नौहगरी ने, आज़ुर्दा रखा दिल को बहुत दीदावरी ने। बहुत शुक्रिया। मुदस्सिर सावण ईंदो सराइकीअ में पंहिंजी नज़म पेश कंदो। लख प्रीतां प्यारियां तेरे सिर तू सांवल वारियां, लख प्रीतां प्यारियां तेरे सिर तू सांवल वारियां, तेरे पीत प्रीत दे पंध विच कई तस्सियां सस्सियां मारियां। वाह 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 वाह। तेरे हुज़न हिजर मलाल विच कई सोहणियां सखियां हारियां, तेरे कुर्ब करीब विसाल विच कई मोमल साहिबां कारियां, तेरी चढ़दी जंज जलूस विच कई ढोल धमाल ते ताड़ियां, तेरे आदर मेल मिलाप विच कई जणियां जटियां सारियां, तेरे कुल ते जुज दे किस्से विच कई हाड़े मिन्तां जारियां, तेरे हसदे वसदे वसबे विच कई महल मुनारे माड़ियां, तेरे दर्शन दी दीदार विच कई तूर करोंझर चाड़ियां, लख प्रीतां प्यारियां तेरे सिर तू सांवल वारियां। वाह वाह वाह। मामा जुमन अचे त छा थींदो? हाणे असां मामा जुमन खे चऊं था त अचे। वठी हर हर जनम वरबो, मिठा मेहराण में मिलबो। पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज, मारो बालमियूं है ऊंग में, मारो साजनियूं है ऊंग में, पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज, मारे अंगणिए मोर टहूके, मारे अंगणिए मोर टहूके, मारे अंगणिए मोर टहूके, आभे में थी गाज, आभे में थी गाज, पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज, मारो बालमियूं में ऊंग में, पायल धीमी धीमी वाज, घूंघटिए में घूर से जोवा, घूंघटिए में घूर से जोवा, घूंघटिए में घूर से जोवा। अरे आए आए घणेरी लाज, आवे घणेरी लाज, पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज। भोर बईरो बालम जासे, भोर बईरो बालम जासे, भोर बईरो बालम जासे, मारे मनड़े रो महाराज, मारे मनड़े रो महाराज। पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज। हूँ उहे ता लख बलहारी, हूँ उहे ता लख बलहारी, हूँ उहे ता लख बलहारी। ऐ माजे सरो ताज, ऐ मारे सरो ताज, पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज। मारो बालमियूं व ऊंग में, मारो साजनियूं व मूंग में, पायल धीमी धीमी वाज, पायल धीमी धीमी वाज।